علی او پیر نبی دا ویر علی قرآن علی تفسیر علی جی کوئی نہیں اے گل تحریر علی دنیا دے او اصل امیر علی مخدوم علی مظلوم او قسم خدا دی علی مظلوم علی رکھ چھوڑی جدا شمشیر علی تے ہو او ظلم اخی علی دی زاد گئی دربار علی دی زاد گئی دربار او رو دی رہ گئی او زار او زار تو ماتم نہ کرے سے آج دنی آج ماتم نہ کرے سو میں اج نارو دی اور رات دے نیرے میرا کوئی ہوندا جے آج کوئی ویر کھڑو تی رہ گئی یو ارمان سند دے ٹکڑے چنے سلمان نہیں آدھا ماتم نہیں آدھا چنے سلمان میں کو حق دے وہ مڈی جاگیر اگر جے سمجھو مڈی توکی علی مختار علی سردار علی دیا دھیا دیتے بازار تو دعائی مگی در ہے ماتم ہی کریں در ہے دیتے بازار او ہاتھ ویچ رسیاں تے گل زنجیر تھک گئے ہو بیبیاں بازار چاہیں انہا پتھر شروع کی تیل میں کو اللہ دی کا سمیل انہوں پتھر آئیں انہوں بیبی زمین تے بہ گئی ہے میڈی سیڈ انہوں دے پاس لے کیا دیئے میں کو پہچان او پتھر نہ مارو میں بہو زخمی تو ماتم نہ کرے سے سر دا ماتم کر میں بہو زخمی او والا والا آہادی رہی دل گیرے او رول گئی غازی تیری ہمشیر